Bonjour les élèves. Aujourd'hui, on va voir des exercices réseau informatique. سنرى يا أصدقائي اليوم تمارين تخص partie اللي كتعلق module numéro 4 les réseaux internet وبالضبط réseau informatique. On va commencer. Question 1. سؤال أول. Un ordinateur portable et un ordinateur PC reliés par un câble forment un réseau, forment un système informatique, ne peuvent connecter à Internet. يعني ماذا يعني سؤال يعني واش اورديناتور بورتابل واش ما كيتكونيكتا ممكن يعني نربطو باورديناتور عادي بيرو بار دي كابل اشنو كيكوننا في هذه الحاله ربطنا اورديناتور دو بيرو مع اورديناتور بورتابل بلي كابل واش كيكوننا ان ريزو فورم ان ريزو ولا ان سيستم انفورماتيك ولا ما يمكنش تكونيكتا انترنت الجواب الصحيح هو فورم ان ريزو ان اورديناتور بورتابل et un ordinateur PC relié par un câble forme un réseau. نمشيو السؤال الثاني. Un réseau local est un ensemble d'ordinateurs reliés entre eux, un ensemble d'ordinateurs connectés à Internet. Alors شنو réseau local؟ باش نقول أنني عندي réseau bien sûr خصني يكون عندي مجموعة ديال les ordinateurs bien sûr فوق نقول عندي réseau يعني كانوا مكونيكتين يعني بجوج طرق إما يكونوا مرتبطين par des câbles réseau ولا par les ondes radioélectriques يعني par wifi يعني بلا câble sans fil. إذن الجواب الصحيح c'est quoi؟ Un réseau local est un ensemble d'ordinateurs reliés entre eux. Reliés. Reliés. Très bien. On passe. Je trouve l'intrus. Hub, WAN et LAN. Alors, شنو كنعني l'intrus هي الكلمة الداخلة. عندنا hub, عندنا WAN وعندنا LAN. LAN et WAN ou MAN ce sont des types de réseaux أنواع د الريزو. الهب هو c'est un appareil إذا الكلمة الداخلة في هذه الحالة هي الهب إذا هذا هو الهب إذا الهب هو c'est un appareil اللي كنعملوه في ريزو لوكال باش كتربط لي مختلف ديال لي زورديناتور إذا هنايا لانترو هي الهب إذا وان و لان ce sont des types de réseaux اللي معاهم المان والويفي alors الهب هو الكلمة الداخلة علامة في الكلمة الداخلة. نمشيو السؤال الموالي. Je trouve l'intrus. الكلمة الداخلة هب ولا كابل RG45 ولا ويندوز XP. alors بالنسبة للهب وكابل RG45 هادو سو كابل كنستعملو في لو ريزو لوكال باش كنربطو لي زورديناتور والهب هو واحد لاباري اللي كيكون عندنا بزاف ديال لي زورديناتور كنستعملو هذاك لاباري باش كتربط لنا مختلف لي زورديناتور. alors هنايا الويندوز XP سي ان سيستيم ديكسبلوطاسيون هو الكلمة الداخلة هذاك الهب والكابل RG40 عندهم علاقة بلو ريزو. ويندوز XP هو سيستيم ديكسبلوطاسيون هو الكلمة الداخلة. إذن هادو هما لي كابل RG45 وهذا الهب اللي كيستعمل باش كنربط مختلف لي زورديناتور. إذن لانترو هنايا هي ويندوز XP. نمشيو السؤال الموالي. Le réseau MAN est un réseau situé généralement dans un même bâtiment étendu international situé généralement dans une même ville. alors فوق كنقول عندي ان ريزو مان هو واحد الريزو اللي كيربط لي مختلف لي ريزو لي لوكو في نفس المدينه او نفس القريه يعني بشرط انني ما نديباسيش 70 كيلومتر لانني اديباسي 70 كيلومتر ما كنبقاش نهضر على لو ريزو مان كنهضر على لو ريزو انترنت يعني وان. اذا لو ريزو مان يعني هو كيربط لي ريزو في نفس المدينه او نفس القريه. اذا هنايا الجواب الصحيح هو situé généralement dans une même ville. Très bien. نمشيو السؤال الموالي. Dans un réseau WAN, on n'utilise pas des switches, on utilise un routeur, on n'a pas besoin de modem, on peut utiliser la transmission par satellite. alors le réseau WAN وأكبر شبكة WAN هي الانترنت ضروري خصنا on utilise quoi? On utilise un routeur. إذا هنايا on utilise un routeur. On utilise dans un réseau WAN, on utilise un routeur. Très bien. On passe. Une entreprise est équipée d'un 20 ordinateurs. Le réseau informatique local, dans ce cas, est organisé selon le mode transmission poste à poste, transmission client-serveur, aucune réponse. Alors, عندنا واحد l'entreprise فيها 20 ordinateurs وعندنا les réseaux locaux يعني les ordinateurs مرتبطين بيناتهم. يعني هنايا كيفاش غنرتب هاد لي زورديناتور شنو هي المود دو ترانسميسيون المستعمله في هاد الحاله؟
يعني خصني نستعمل transmission poste à poste transmission client serveur aucune réponse. كان عندنا 20 اورديناتور عندنا بيسيس بزاف يعني ما يمكنش تستعمل يعني بوست ا بوست كتكون في لي زورديناتور قلالين يعني كان عندنا اكثر من 20 ولا 20 بيسي خصنا شي حاجه يكون عندنا سيرفر متحكم اللي غيتحكم لي في هذه العمليه. اذا الطريقه المستعمله هي ترانسميسيون كليون سيرفر هي هذه اللي عندكم في الصوره ترانسميسيون كليون سيرفر. Très bien. On passe. Le réseau internet est un réseau WAN, LAN, réseau WAN, réseau MAN. إذن bien sûr le réseau كاين LAN والشبكة المحلية réseau local, MAN réseau metropolitan area network dans la même ville في نفس المدينة على أنني منفوذ 70 كيلومتر. réseau WAN هو الشبكة العالمية réseau international و étendu. بالنسبة للريزو انترنت هو شبكة عالمية إذن هو c'est un réseau WAN. alors هو كيربط العالم كامل وممكن توصل معلومة يعني فيما كانت يعني c'est le réseau internet. Très bien. نمشيو للسؤال الموالي. Je cite le type de réseau qui relie deux agences bancaires dans la même ville, sachant que la distance entre deux agences ne dépasse pas 70 km. alors هنايا في هذه الحاله شنو هو النوع ديال الريزو اللي غيربط لي عندنا مثلا دوز اجونس يعني جوج بنكات مثلا تجاري في نفس المدينه وما يعني ما كديباسيش المسافه بيناتهم 70 كيلومتر. في هذه الحاله باش نربط بيناتهم ريزو مان ريزو وان ولا ريزو لان. بيان سور ريزو مان يعني ريزو مان كيربط لينا لي ريزو لوكو في نفس المدينه على انني منفوذ 70 كيلومتر. اذا هنايا سي ريزو مان. Très bien. On passe. Je cite le type de réseau qui relie toutes les annexes d'une société multinationale. Réseau LAN, réseau WAN, réseau MAN. Bien sûr, عندنا société multinationale يعني راه مسافة بعيدة يعني bien sûr هنايا خصنا شبكة عالمية اللي كتربط بيناتهم اللي هي réseau international اللي هي réseau WAN. Très bien, c'est le réseau WAN يعني كيربط لنا العالم كامل. نمشيو للسؤال الموالي. Dans un réseau local, les ordinateurs sont reliés par un concentrateur hub ou un commutateur switch. Cette méthode appelée quoi? عندنا لي توبولوجي كاينين توبولوجي en étoile, توبولوجي en bus et توبولوجي en anneau. توبولوجي en étoile, les ordinateurs كيربطوهم بواحد لاباراي كوميتاتور او كونسونطراتور يعني الهب ولا سويتش. في البوس كيتربطوا بنفس لا ميم لين par des câbles وفي الانو كيكونوا حلقة مغلقة في اتجاه واحد. Bien sûr, كان عندنا appareil اللي كتربطنا tous les ordinateurs. التوبولوجي كتسمى توبولوجي en étoile. إذا في هذه الحالة dans un réseau local, les ordinateurs sont reliés par un concentrateur, hub ou un commutateur switch. Cette méthode appelée توبولوجي en étoile. كما كتشوفوا les ordinateurs مرتبطين ماشي بيناتهم مرتبطين بهذاك الهب ولا سويتش يعني واخا كيدير علينا واحد الاورديناتور كتبقى لنا الشبكة خدامة يعني لو réseau local خدام. Très bien. نتمنى نكون فتكم بهاد التمارين. شكرا للمتابعة وإلى اللقاء.